بیائے مروچی فیس بک ءِ پیج ءِ بنینگ سکے۔ السلام علیکم، منی پلیں چاروکاں، من شمارا وش اتک کناں مئے یوٹیوب چینل سید لبزانکی کاروان ءِ تہا۔ مروچیگیں ویڈیو ءِ تہا ما شمارا گوشاں کہ فیس بک ءِ پیج چے پیم بنیت، فیس بک ءِ گروپ ءِ بنینگ ہر کسے زانت، بلے پیج چے پیم بنیت، بیائے ما ہمے ویڈیو ءِ تہا شمارا درستیں سیٹنگ ءَ گوں پیج ءِ بنینگ ءَ سکاریناں۔ اور سجن اچ ساری ما شمارا گوشگ لوٹاں کہ ہر کسی ءَ مئے چینل انگا تک سبسکرائب نہ کتا، سبسکرائب بکنتے اور گھنٹی ءِ نشان ءِ سرا کلک بکنتے، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو ءِ نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ ما اسٹارٹ کناں وتی ویڈیو ءَ۔ ویڈیو ءَ اسٹارٹ کنے تا انچو کہ سجن ءَ چہ پیسرا مارا روگی فیس بک ءِ توکا۔ مئے کرا فیس بک اشیں، ما ہمے فیس بک ءَ پچ کناں۔ فیس بک ءَ پچ کنگا چہ رند شما گندتا شمئے کرا اے ڈولیں سئے نشان کاینت، اے کنارے ءَ سئے نشان ءَ، ہمے نشانانی سرا شما کلک کنتا۔ کلک کنگا چہ رند ادا شمئے کرا اے سجیں سیٹنگ پچ بینت۔ شمارا اگاں گروپ بنینگی یا پیج بنینگی یا وتی سیٹنگ چارگی یا پاسورڈ چینج کنگی، ہر چیزے شما ادا چہ کت کنتا۔ ہوم ءِ توکا روتا، ادا چہ پوسٹ بیتے و پوسٹ چارگ بینتے، کمنٹس بیتے و لائک بیتے، درستیں گپ ادا چہ بینتے۔ بلے سیٹنگ ءِ واسطہ مارا اشی کلک کنگی۔ اشی واسطہ کلک کنیں ما۔ او ادا چہ شما گندگا کہ سجی چیزانی بابت لکھتا، اے گروپ ءِ، اے فرینڈ آں، او ادا جالا گندتا، ادا لکھتا پیج۔ پیج ءِ سرا ما کلک کنیں۔ او اگاں شمئے کرا پیج بنتگیں استی، سجی پیج ادا چہ ظاہر کاینت۔ انچو کہ مئے کرا اے بنتگیں پیج آں، ادا سجی ظاہر پیداکاں۔ او نوکیں پیج بنینگ ءِ واسطہ ادا گندگا کہ ادا لکھتا کریئیٹ۔ کریئیٹ ءِ سرا شما کلک کنتا۔ کریئیٹ ءِ سرا کلک کنگا چہ رند ادا شما گندگا کہ لکھتا گیٹ اسٹارٹڈ۔ گیٹ اسٹارٹڈ ءِ سرا کلک کنتا و ادا چہ شمارا گوشیت پیج ءِ نام شمارا چے ایر کنگی۔ ما انچو کہ وتی پیج ءِ نام ءَ شمارا سکارینگ ءِ واسطہ ما وتی پیج ءِ نام ءَ وتی نام ءِ سرا ایر کناں، یعنی کہ ما لکھاں صابر رحیم۔ ما صابر رحیم لکھتوں، انچو کہ مئے کرا اے نام لکھگ بیتا، ادا چہ نیکسٹ لکھتا، نیکسٹ ءِ سرا ما کلک کنینی۔ نیکسٹ ءِ سرا کلک کنگا چہ رند ادا چہ مارا جست کنگے چی کیٹیگری ءِ پیج ءَ بنینگ لوٹگے، یعنی کہ ولاگ بنینگ لوٹگے یا تو دگہ کیٹیگری ءِ شما بنینگ لوٹگے، تاں ادا چہ شما وتی کیٹیگری ءَ سلیکٹ کت کنتا۔ لازم نہیں کہ شما سوت ءِ بابت ءَ پیج بہ بنینتا، شما ولاگ ءِ بابت ءَ بنینتا یا ہیلتھ ءِ بابت ءَ بنینتا یا شاپنگ ءِ بابت ءَ، ہر چی شمارا دوست بیتے۔ ادا چہ شما سرچ بھی کت کنتا، یعنی کہ لکھتا میوزک، ادا چہ شمئے کرا سجی چیز کاینت۔ لازم نہیں چاریں چیزاں شما ہمشانی سرا کلک بکنتا، وتی کیٹیگری ادا چہ سرچ بھی کت کنتا۔ میں ادا چہ انچو لکھاں میوزک یا سانگ لکھاں۔ سانگ لکھگا چہ رند ادا گندگا کہ شمئے کرا سانگ ءِ یک ٹیگے اتکا، ہمشی سرا کلک کنتا، اے شمئے کیٹیگری سلیکٹ بیت۔ ادا چہ نی شما نیکسٹ کنگی۔ نیکسٹ کنگا چہ رند ادا چہ شمارا جست کنگے کہ انٹر ویب سائٹ۔ اگاں شمئے کرا ویب سائٹ نیستے، اگاں فیس بک ءِ پیج ءِ تہا شمئے کرا ویب سائٹ ءِ جاگہ ءَ شما ہچ بھی نہ لکھتا، اشی ءِ مسئلہ نہیں۔ اگاں شمئے کرا یوٹیوب ءِ چینلے استے یا تو دگہ ویب سائٹے استے، آئی ءِ لنک ءَ شما ادا دات کنتا۔ انچو کہ ادا شما کلک کنتے اور ادا پیسٹ ءِ آپشن ءَ شما لنک ءَ کارتا، ادا دئیتا، بلے ما ادا ہچ نہ دئے۔ اور ادا لکھیں I don't have website، یعنی کہ مئے کرا ویب سائٹ نیستے۔ ادا ڈبہ ءِ سرا ما کلک کناں، کلک کنگا چہ رند ادا چہ نیکسٹ ءِ آپشن مئے کرا پچ بیتے، نیکسٹ ما کنانی ادا چہ۔ ادا چہ نیکسٹ کنگا چہ رند اے مارا جست کنگے کہ شما پروفائل فوٹو ءَ دگہ کور فوٹو ءَ بجنتا۔ ما پروفائل فوٹو انچے، یک پروفائل فوٹو زیراں ہو ادا لگینانی۔ انچو کہ میں اے کرا اے عکسے، اے عکسا ما زیراں یا تو جالترا رواں یک کور زیراں، انچو کہ اے کورا زیراں، اے کور ما لگینتوں۔ اے کور لگینگا چہ رند شما ادا چہ سیو کت کنیگی۔ پروفائل فوٹو میں سیو بیت۔ نی کور فوٹو ءِ بابت ءَ، کور فوٹو ءِ نیمگ ءَ شما پدا انچو ہمے حساب ءَ وتی کور ءَ جت کنے تا، ما اے کور ءَ زیراں او ادا چہ ڈن کنانی، ڈن کنگا چہ رند اے مئے کرا کور ادا چہ گوشگے سیو ہی بکن۔ سیو کنگا چہ رند اے کور بھی لگت، کور لگینگا چہ رند ادا چہ ڈن ءِ نشانے، ڈن ءِ سرا کلک کنے تا شمئے کرا پیج پچ بیتے، کمو ٹیم زیریتے، اے شما گندگا کہ پیج مئے کرا بنت۔ ادا چہ اگاں شما موبائل نمبر ءَ لگینگ لوٹتا، موبائل نمبر ءَ بھی دات کنتا، بلے ما موبائل نمبر ءَ نی نہ دئیں۔ ادا چہ نیکسٹ آپشن ہے، نیکسٹ سرا شما کلک کنتا۔ نیکسٹ سرا کلک کنگا چہ رند ادا لکھتا انوائٹ فرینڈ۔ یعنی کہ وتی سنگتانا ہمینچو تئی کرا فرینڈ ایں اشانا انوائٹ بکنتاں۔ انوائٹ سرا کلک کنتاں او شمئے کرا اے ڈبہ بنتگے کشا کاینت، ادا چہ ہمینچو شما سلیکٹ کنان کنتاں شمئے کرا اے انوائٹ بینت۔ انوائٹ واسطہ گڑا ادا جالا لکھتا سینڈ انوائٹ، ادا کلک کنتاں اے سینڈ بینت۔ ہمینچو مردمانا شما انوائٹ کرتا درستانا سینڈ بینت۔ مالے ما انی کسا انوائٹ نہ کناں، ما ادا چہ تیرے نشانے سرا کلک کناں، ما ڈنا در کایاں۔ او ادا چہ رند شما ایشیا کمو اے کشا برتاں، اے کشا چہ شمارا جست کنگا کہ کانٹیکٹ واٹس اپ، واٹس اپ کانٹیکٹ بھی شما ادا چہ آرت کنتاں، یعنی کہ وتی واٹس اپ نمبر بھی اور کنتاں۔ او ادا چہ اے کرا روے، ادا لکھتا کریٹ ا welcome post, یعنی کہ یک پوسٹ بکنتاں، یک شما فوٹو را دیتاں یا تو نمشتانکے پوسٹ کنتاں، بلے نوکے ویلکم، یعنی کہ شمئے نوکے پیج، نوکے پیج توکا یک پوسٹ بکنتاں تاکہ مردمان خبر بکپی کہ اے نوکے پیج۔ او اشی چہ علاوہ ما اے کرا رواں، اے کرا شما گندگا لکھتا کہ add a action button for visitor, یعنی کہ شمئے پیج توکا ہرچ نوکیں مردمے کئیت، آئی بٹن، آ کجام بٹن ءَ شمارا کرا بگندیت۔ انچو کہ شما اکثر پیج توکا شتگے تا پیج توکا لاتے جاگہ واٹس اپ نمبر لکھتا، لاتے جاگہ لائک نشان پیداکے، لاتے جاگہ کانٹینٹ لکھتا۔ شما ادا چہ وتی بٹن ءَ سلیکٹ کت کنتا۔ ادا چہ ایڈ بٹن، ایڈ بٹن سرا کلک کنتا، شمئے کرا ادا سجے بٹنانے آپشن ءَ دنتے۔ انچو کہ ای بک ناؤ، اشی چہ علاوہ جالا کال now, content, send message, send ای میل، واٹس اپ، اے باز بٹن ءَ، ہرچ بٹن شمارا لگینگی، ہما بٹن ءَ شما لگینت کنتا۔ او اشی چہ علاوہ ما اے کشتر رواں، ادا چہ لکھتا کہ ایڈ مور انفارمیشن ٹو صابر رحیم۔ گوشی شمارا ادا چہ زیادہ ہی انفارمیشن ملیت۔ گیٹ اسٹارٹڈ کنینی۔ گیٹ اسٹارٹڈ چہ رند ادا چہ بچا شمارا گندگئے کہ اے باز سیٹنگاں اشانا بھی شما کت کنتاں۔ انچو کہ ما ادا نام لکھتگی، کیٹیگری سلیکٹ کتگی، پروفائل فوٹو لگینتگی، کور فوٹو لگینتگی، ویب سائٹ جاگہ ما ہچ نہ داتگی۔ ادا ایڈ ڈسکرپشن، ڈسکرپشن سرا شما وتی ہر چیز شمارا دوست بیت، ہرچ کیٹیگری شمارا اپلوڈ کتگاں، ویڈیو یا پوسٹراں، ہر چیز شما اپلوڈ کنتا، ہمائی بارے ڈسکرپشن شما لکھت کنتا۔ یعنی کہ انچو کہ فیس بک، یوٹیوب توکا ڈسکرپشن شما لکھتا کہ مئے یوٹیوب چینل سبسکرائب بکنے اور گھنٹی نشان کلک بکنے، ہمیں حساب ادا ڈسکرپشن شمارا دئیگی ہے گو۔ ایشی چہ علاوہ ما ایک ڈنا درکایاں، ادا گندگئے کہ ایڈ فون نمبر، ادا فون نمبر دات کنتا، ادا چہ ایڈ ای میل۔ اگر شمئے کرا گوگل ای میل ہستے یا یاہو ہے یا ہاٹ میل ہے، ہر چیز شمئے کرا ای میل ہستے، شما ادا چہ ایڈ کت کنے گی۔ ایڈ واٹس اپ نمبر، ادا چہ واٹس اپ نمبر شما دات کنے۔ اور ایشی چہ جالا روے ایڈ بٹن، ایڈ بٹن ہما ہے کہ ما شمارا گوشتگا کہ ہرچ بٹن شما لگینت کت کنے تا، میسج بٹن، کال بٹن یا کانٹینٹ بٹن، ہرچ بٹن شما ایر کت کنے تا۔ اور ایشی چہ علاوہ شمارا ادا جست کنگے کہ ہاورس، یعنی کہ ادا چہ وتی ٹائمنگ سیٹ کت کنے تا، چے ٹائما سجے پیج شمارا ٹائم ٹیبل رسیتے۔ اور ایشی چہ علاوہ جالترا انگا بازیں سیٹنگ استے، ما ادا چہ ڈنا درکایاں، اے سیٹنگ شمارا کنگا چہ رند ادا چہ شما سیو کنے گی۔ سیو کنگا چہ رند شمئے کرا اے پیج پورے تیار بیتے۔ تیار بئیگا چہ رند شما ادا چہ پوسٹ کنے تا، ویڈیو اپلوڈ کنے تا، ہر چیزے کنے تا، شمارا لائک ملان کننتے پیج توکا۔ او کسے دگرے پوسٹ کنتے، آئی انفارمیشن شمارا پہلا ملیت کہ اے پوسٹ شما وتی پیج توکا ایر کنگ لوٹتا یا نا۔ اگاں شما ایر کنگ نہ لوٹتی، گڑا ہمودا چہ کٹ بکنیتی۔ اگاں ایر کنگ لوٹتی، گڑا ہمودا چہ سیو بکنیتی۔ گڑا سجینانی کرا ہمینچو شمئے کرا لائکاں، فالوورساں، شمئے کرا ہما سجی دیست کناں ہما پوسٹا۔ امید کناں کہ شمارا مئے ویڈیو دوست بیتا۔ اگاں دوست بیتا، لائک، کمنٹ، شیئر لازم بکنیتا۔ و نوکے نوکے ویڈیو شمئے دیما کارگے آں۔ انشاءاللہ یوٹیوب بابتا بھی شمئے دیما گپ کناں۔ اللہ میارے۔